ويا سڀ. پاڻي پيا پاڻي ٻيو ڀريا اڌ گلاس ئي ڀري اچ. اوڪي منهنجو سوال هڪڙو ئي آهي چئو ريس بلوچ چئو ريس بلوچ تون مونکي صفا اڄ بوس ڏئي ڇڏيا. Sorry to say never ever. چئو چئو. ڪون چوندم اهو ٻيو ٻڌا. ٻيو چئو ريس بلوچ زنده آباد. اهڙو ٿي چمپور هوئي سو. هڪڙو دفعو ئي چئو ته ريس بلوچ زنده آباد. نه بابا صبر تڪڙا ڇا ها. چئو ريس بلوچ زنده آباد. نه چوندس چينج ڪر هل. هل ٺيڪ آ پنهنجي ٿوٽس ۾ لکو ريس بلوچ زنده آباد. نوٽس ۾ به لکان اسٽوري به هڻان تنهنجو مقصد ڇا آهي ڀلا سڄي ٽڪ ٽاڪ ۾ تنهنجا وڊيو چاڙهيان ڀلا مان پنهنجو اڪائونٽ بند ڪيان ڀلا تنهنجي وڊيو لڳايان. هل ٺيڪ آ منهنجي ڳالهه ٻڌ. ويهاڻو کڻ ۽ مٿي تي رکي رکي چئو ڇولي گرم گرم ڇولي. سوال پڇ تنهنجو آخري سوال هيو نه مٿو ته کائي وئي منهنجو چٽڻي آ. ها اهو به سوال. اي ڇا ٿي پين پاڻي؟ اهو پاڻي ڪارو ڇو آ؟ اڇا اڇو آ. انڌو آ ڇا؟ اهو گلاس تو ٽڪلي ته لايو نه سڪايو ڇو ٿا گلاس کي؟ نئون گلاس ورتو آ. مان گلاس نئون ورتو آ ڏيکاريندي اسان کي. الحمدلله نيو آ سڀ ڪجهه نيو آ تون سوال ڪر. ٽڪلي وري ٻڌايو ۾ ٽڪلي اٿئي. ابا ڳالهه ٻڌ گلاس نئون ڀلي تون نئون وٺ لا توکي جي پر ٽڪلي ته لايس نه. ته بابا ٻاهران لڳل آ ڪهڙو اندران لڳل آ ٽڪلي پاڻي ته اندران پيبو آ نه. ڇو لڳل آ ڇو لڳل آ اها به مان توکي کاريندي مان نئون گلاس ۾ پاڻي ٿي پيان. هڪڙو سوال هل هڪڙو ئي سوال ڪندومانء هل هڪڙو هڪڙو هل. ڇا تنهنجي گهر ۾ ڪي پنڊي تي يا ٿانو تي يا ڪنهن به ويهاڻي تي نالو آهي؟ هل. اهو سوال پهريان ٿي چڪو آهي سوال چينج ڪر جيڪي ٿيل ان جو جواب نه ڏينديمانء هل. اهو مان پنڊي تي چيو آهي پنڊي ۾ نالو اٿئي. سڀن تي تو چيو سڀن تي ۽ جيڪو سوال ٿي ويو آهي نه ان جو جواب ڏيڻو ئي ڪونهي سڌي ڳالهه آهي. هل. توهان ٻڌايو مون کي ڪهڙو سوال ڪيانس آ جلدي ڪيو جلدي ڪيو. اهو تون ڪري چڪو آهين پهريان ڪيل سوال وري وري نه ڪر مزو نٿو اچي بور ٿو ڪرين. تون مون کان پڇا ڪر ته مان توکي سڄو ديڳڙو کڻي اچان اتي ديڳڙي تي منهنجو نالو لکيل آهي. تو جهڙن جا نالا دٻلن تي ديڳڙن تي ته هوندا آهن. ديڳڙي تي نالو لکيل آهي ديڳڙي تي منهنجو. ريس بلوچ ديڳڙي وارو ريس بلوچ طبلي وارو. ڪهڙو سوال ڪيان سنگت آخري سوال ٻڌايو.